هلو. ڇا حال آ ملڪ خير آ منا؟ الله جي احسان تون ٻڌاء. خير دعا قرب آ منا ڪاٿي آ؟ مان ميان جي ڳوٺ ۾. بس هاڻ تو کان اسان کي فائدو پوندو ئي نه بابا جيڪو صوبيدار تنهنجي هٿ تي اچي ٿو اهو اسان کي سور ڏي ٿو. سوال ئي پيدا ناهي. ها ماما قرآن تي ها. ڪڏهن به نه. اڙي بابا هاڻي تون ڏس ته سهي چني جوا کليل رحيم آباد جوا کليل مان ڪاڏانهن جا 2000 يا 5000 روز مان ڪاڏي ٿا رکان ڪاٿئون پوء ته جڏهن اهو جيڪو آ ته گهر به وڪڻان نه. او بابا ٻڌ. ها. خدا جو قسم آ تون ته چوندو هوندين ڀلا ڪيڏيء مهل ڪنهن ٽيم هوندي تو توڏي فون ڪئي آ؟ نه. ڏهين هڪڙي جي ليگي. الله ڏسي ٿو ته تون اسان کي پيارو آن. ٻڌي؟ جي. پر جيڪو آهي سو بابا ماڻهو ڦوڪن وارا ايڏا ويٺا آهن جنهن جو ڪو حساب ناهي. ها اهو اسان کي مان ٻڌ به. ٻڌ اڃا تو ۾ اسان کي آسرو هوندو با پنج پنجاهه چوندا هوندا اسان کي ڏي ٻين کي ته اسان حجت ئي نه رکنداسين تو ۾ اڃا رکنداسين به. بلڪل. ٻڌي اڄ تو مون کي چيو مطلب ايڏانهن خيال هجي مون توکي ڇا چيو مان حڪم جيڪو اسان جو وس هوندو جيتري تائين جيڪڏهن ڪا چرپر هجي ته مان توڏي فون به ڪري ڇڏيان نه ۽ اڄ اڄ گهڙي کن به نه بيهان جو صاحب کي چوان سائين هاڻي وارو ڪر هي ٿيندو هو ٿيندو سمجهي نه اسان کان ڪڏهن به اها جيڪو آهي نه ٻيائي ڪئي آهي نه ڪنداسين جيڪي هوندي منهن تي ڪنداسين. اڄ مان آئيني جي ڪري ته صاحب جي ڪري ٻاهرون ٻه ٽي ماڻهو ايندا هئا اهي انهن کي نه ڪري ڇڏيم بند ڪري ڇڏيم مان بابا هتي جيڪي چار پنج ماڻهو جوئي وارا هوندا ها. اهي ئي کيڏايا ٻاهريان ماڻهو بند ڪيا مان هاڻي آفيسر آ ان تي اعتبار ته ناهي نه ٿي اعتبار ڪيان ناهي مان ها ته ڏس ني ۽ ڏس ٻڌ ٻيو منهنجو اصول تون ڏس ائين نه ته مان ڊائريڪٽلي پنهنجي حساب سان ڪڏهن توکي چيو هجي مان توکي چوندو آهيان اچ ويهه سامهون ڳالهه ٿئي متان ڪڏهن ڪنهن کي شڪ شبهو هجي ته يار هتان مان ڏهه ڏيان ٿو اتي پنج ٿا ملن هتان مون کان اٺ ٿو وٺي اتي ٽي ٿا ملن ٿيندو آهي نه اها پاڻ نه ۾ پر انهيء ۾ زندگي به ها. جيڪڏهن مان توکي ٻڌايان اسان ۾ جيڪڏهن هجي ته به هاڻي انهي ڏينهن ڪهڙو مسئلو هو ڏس توڙي منهنجو هفتو مليل هو ڇا نه والا چيو مان چيو ڀا مان پئسا جيڪو آ تنهنجي هن کي ڏنا هيا مزاري صاحب کي ها. مان گلبهار کي مان ته مان منشي کي ته پئسا ڏنا ئي ناهن اهو هفتو اهو وٺي ويو. ها نه ته هي ته ڏس ڪا اهڙي بابا ڳالهه ناهي. مان چيو ۽ ڀلي هفتو مٿو پيو به ڀري ڏيندم نه توهان جي ڪري. نه ته پوء ڏس اسان کي اسان ۾ به معنيٰ حد کان وڌيڪ برداشت ناهي. زندگيء ۾ اها اڄ ڳالهه ٻڌائي ٿو ڇڏيان اڄ سڀاڻي زندگيء ۾ اها سوچجانء ته ڪڏهن اسان مان اهو ڪنڊو به اهو تر جيترو به ڪنڊو نه لڳندو. اسان جيڪي ڳالهه ڪندا آهيون سا منهن تي ڪندا آهيون پر پٺ اسان کان گلا نه ٿيندي. نه ڪوئي ڪڏهن بابا ڪو تون اها سڌي دوستيء سوچجانء. ۾ جيڪا ڳالهه هجي سڌي ڳالهه هجي اها ته ڀلي آهي نه اها مان توکي ٻڌايان انهي ۾ ماڻهو واهه صوبيدار آفيسر اهي اچن ٻڌ وڃن ٿا توهان اسان ته چوويهه ٻڌ ڪلاڪ هتي گڏ ٻڌ هئون نه. ٻڌ ها هزار ها. جي ٻن جي پنج سئو جي توکي چيڀٽ ايندي آ پر تنهنجو ڪم ته دل گهريو هوندو آ نه پنهنجي دل سان هوندو آ نه مطمئن ها هوندو آ پوء نه. يقين هوندو آ توهان تي. ته پوء ته مان اها ڳالهه مان ڪندو کي آهيان ته يقين تون. هوندو آ توهان تي. جاويد آئون تو تي بابا قسم ته مان کي يقين هوندو آ بابا اهي سچا هجن پوء ڪجهه به ناهي بابا آفيسر به ته توهان جي ڪڍ نه. چڱائي ٿيندي الله جي طرفان ٻيو ڪو حال احوال ڏي ملڪ جو. خير امن لڳو پيو آهي اها صاحب سان ڳالهاء ته پوء صبح مان اچان ساجهرو. ها. ته پوء صبح رات جي جيڪو آ ته اهو ڳالهائي ٻڌاء مان کي ته مان رات جي ماڻهن کي چوان هاڻي اوري پري جا سنگت صاحب دوست اچن ڪي عزت وارا ڪي ڪهلبا وتن هاڻي مان کي ان پنج روپين مان فائدو به ته ناهي نه پوء عزت ته نه رهي نه. مان اها ئي ڳالهه ٿو ڪيان نه مان اها ڳالهه ٿو ڪيان تو کان ته اهو عزت ڀريو سسٽم نٿو بيهي ان جي ڪري هاڻي اها جيڪو توکي خبر آ هاڻي ٻڌ اها توکي خبر آ هيڏي هيڏي به جوا هلي ٿي خانو هاري توکي به خبر آ. ها ها ٻيو مون کي ڪڏهن به ها. ڪڏهن به جوا کلي آ لا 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 محمد رسول الله مان رمن تي هفتو گهرئون ڀريو مان ۽ مان توکي ٻڌايان هاڻي جيڪي هي چار پنج ڏينهن جيڪو قضيو ٿي پيو مامو گذاري ويو اهي به چار پنج ڏينهن جوا جيڪو آ ته بند ٿي ويو آ چئي هاڻي قضيو تڏو ڇڏي ڪاڏي جوا ڪرايان. هاڻي هاڻي منهنجي هڪڙي هاڻي منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. ها. سڀ کان پهرين تون حڪم ڪم ڪر منهنجي نمبر تي 2000 ايزي ڪر سمجهي ها. جيئن ها. 500 منهنجا هونئن ٺهن ٿا اڄوڪو ٽيم سڀاڻي به تون پنهنجو سسٽم اوڪي ڪر منهنجي حڪم سان سڀاڻي شام جو سج لٿي کان پوء تون اچ مان توکي صاحب سان ڪچهري ڪرائيندس ته مان وڃان شڪارپور ٿورو گاڏي ۾ ڪم ڪرائڻو آ اوڪي. ٺيڪ جو صبح مان ڪم ڪرايان. ها ها. پڪ دل جاء سان. مان هاڻي ڀلا توسان ڪو ڪڏهن پوء چيو آ. هاڻي ائين ڪر پوء مان توڏي 3000 ايڊي ڪرايان ٿو. ها. ٻڌي ऐं इहो हज़ार ॾे जेको आहे त हिनखे जेको इहो साहिब जो गार्ड आहे। हा हज़ार ॾे उन जो बि यको हज़ार जे लाइ फोन करे पियो। हा अॼु जेके मूंखे 3000 पैसा आयो आहे त उहा टेई तव्हां ॾे मोकिलियां थो बाबा। ठीकु आहे ठीकु आहे ठीकु आहे न 1000 हुनखे ॾे। हा ऐं 2000 पाण अंदरि। ठीकु आहे सुभाणे सुभाणे पोइ मां माण्हू बाण्हू घुराए कंदुमि पोइ शाम ठीकु आहे। हा उहे भैया पुछा वरी कयां थो। हा न न राति में आहियूं जीअं वरी वधीक थियो। ठीकु आहे न भाउ। हलो भाउ। जी जी हा त इहो भाउ जेको आहे सो तूं कर त पोइ मां वेंदुमि शिकारपुर। हा पोइ वरी जेको आहे हुकुम भाउ जो जीअं तूं चवंदे तोसां असां परे न वेंदासीं। अलाह ॾिसे थो तूं असांजो प्यारो आहे बसि भले माण्हू लख तो ॻाल्हियूं कोन्हनि पर तूं हुननि सभिनी खे छॾ जेकी मां ज़बान कंदो आहियाँ न भला कॾहिं ईअं थियो आहे असां मां मां ॾसां थो त ज़रो बि तकलीफ़ न ईंदई जेकी हूंदी उहा सवा सिधा सिधा तव्हां सिधा आहियो भला ऑफिसर बि तव्हां जे कढनि न ॿियो हुन नवनि ऑफिसरनि जो को हिते केरु ॾिठल आहे को वेठल आहे को ख़बर बि न आहिनि। चारि माण्हू बि तव्हांखे हिते कंहिं ॾे वठी अचो बि तव्हां तव्हां अॻु में थियो न तव्हां सही थो चओ त बसि अलाह ख़ैर कंदो तोखे तकलीफ़ का बि न ईंदी। ॿुधी सुभाणे सॼो ॾींहुं तुंहिंजे लाइ आहे ऐं रब साईं ख़ैर कंदो त जेको आहे माना पोइ हाणे इहे तूं पूरे मां शिकारपुर निकिरंदुसि 10 मिंटनि में मोकिल मूंॾे त मां वञा। हा हाणे मां मोकिलियां थो कॾहिं भला करे मोबी कैश हुजे। बाबा मुंहिंजो अकाउंट खुलियल आहे इन ते टेलीनार ते। टेलीनार ते अकाउंट आहे उहो हिते अकाउंट हुजे न बाबा चननि में सभु कुझु आहे जहिड़ो ॻढ़ी तहिड़ो चना 5 मिंटनि जो कमु आहे। हाणे अधु कलाकु सब्र कर मोटरसाइकिल मुंहिंजी हिते जेको आहे चने वई आहे नंढड़ीअ खे ॾेखार न। हा इहा मोटे त छोकिरे खे मां मोकिलियां थो नंबर बि ॾियांसि। पोइ इहो नंबर न ॾिजांसि। कहिड़ो नंबर ॾियांसि? उन नंबर तां मां तोॾे मिस कॉल हणां थो टेलीनार जो आहे उन ते अकाउंट खुलियल आहे। ठीकु आहे उन टेलीनार नंबर ते मिस कॉल आहे। ठीकु आहे न तेसीं ताईं मां निकिरी थो वञा शिकारपुर आहिस्ते आहिस्ते अधु कलाकु मूंखे बि लॻंदो। हा बसि तोॾे जेको आहे त पुॼी वेंदा। ठीकु आहे ठीकु आहे मां मिस कॉल हणां थो। हा ठीकु।